اے درگت ءَ لائن ءِ سرا موجود ایں مئے ہمراہ ساجد نور۔ جی ساجد، کیا تفصیلات ہیں؟ جی، بپر جوائے نامی زری طوفان ءِ اثرات مکران ءِ تیاب دپی شہر اورماڑہ ءَ روچ پہ روچ اثرمند کنان ءَ۔ اورماڑہ ءِ دیمی زر ءِ تیاب ءِ آپ میتگ ءُ پش کمپنی ءَ ابید پاکستان کسٹم ءِ چار دیواری ءِ تہا ہم اتکا۔ اسلامیہ لائن ءِ مین روڈ ءِ سرا ہم آپ اتکا، انچو کہ شما فوٹیجانی تہا گندگا ئے کہ دریا ءِ آپ میتگ ءِ تہا آیان انت۔ دومی نیمگ ءَ طوفانی گوات ہم انو سک کشگا انت اورماڑہ ءِ تہا۔ حال ایش انت کہ گزی لین ءَ یک رہائشی لوگے کہ استیں، اودا آئی ءِ چار دیوالی ہم کپتا۔ انو من وت ہم اورماڑہ شہر ءَ موجود اوں، ادا مردمانی گوما منی حال احوال بوتا، دریاوردانی گوما حال احوال بوتا۔ آیانی گوشگ ہمیش انت کہ پاکستان نیوی ءُ محکمہ فشریز ءِ چیر دستی ءَ آیانی ہرچی کہ یکدار استاں، ہشکی ءِ سرا برگ بوتگاں، سر کنگ بوتگاں۔ اورماڑہ ءِ مردمانی اے ہم گوشگ انت کہ پی ڈی ایم اے ءِ ہچ اگدہ دار انگت آیانی حال پرسی ءَ اورماڑہ ءَ نیاتکا۔ مردمانی اے ہم گوشگ انت کہ زری توپان ءَ چہ آیانی ہرچی کہ مال ملکت استاں، آیانی رکینگ ءِ ہاترا سرکاری سطح ءَ ہچ رنگیں گامگیج زورگ نہ بوتگ۔ جی۔ جی ساجد، مارا اے بھی بگوش، حالانی ردا گوستگیں روچ ءَ ڈپٹی کمشنر گوادر ہوں اورماڑہ ءَ شتگ۔ جی، انچو کہ شما دیستگ ءَ سوشل میڈیا ءِ تہا ہوں اتکگ کہ ایم پی اے گوادر میر حمل کلمتی ءِ گوشگ ءِ پدا ڈپٹی کمشنر گوادر ہم اورماڑہ اتکا، آئی ءَ اورماڑہ ءِ تر ءُ تاب کتا۔ بلے اورماڑہ ءِ مردمانی گوشگ ایش انت کہ آئی ءَ اورماڑہ ءِ لس مھلوک ءِ گوما ہچ رنگیں حال احوال نہ کتا۔ دومی نیمگ ءَ محکمہ موسمیات ءِ گوشگ ہم ایش انت کہ زری توپان ءِ سوب ءَ اورماڑہ ءِ تیاب ءَ 2 پٹ ءَ چہ برز گورم چست بوگ ءِ گمان ظاہر کنگ بوتگ۔ جی۔ باز باز منتوار ساجد، تو مارا تفصیلاتاں چہ آگاہ کت۔